والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد الصادق الوعد الأمين. اللهم علمنا ما ينفعنا وارزقنا العمل بما علمتنا واجعلنا يا إلهنا من عبادك الصالحين. وبعد، نكمل مسيرتنا حول المادة اللغة العربية. بفضل الله تعالى أخذنا عدة أبحاث في هذه المادة. أخذنا عدة أبحاث. ما معنى أبحاث؟ أبحاث جمع بحث، يعني بمعنى mataud na in iddat, أخذنا عدة أبحاث, mataud na in naka natu' manga bahth, artinya manga pangadjian, عدة أبحاث. أخذنا بفضل الله تعالى العدد، وأخذنا أيضا الجهات. ما معنى الجهات؟ يا Preposition. نعم. ما معنى الجهات؟ الجهات، ما معنى؟ Preposition. نعم. وأيضا أخذنا أعضاء الجسم. أعضاء الجسم. تتذكرون؟ Parts of the body. وأيضا أخذنا الجو. والصفات كذلك. ما معنى كذلك؟ Also. كذلك، نعم. وأيضا ماذا أخذنا أيضا؟ الساعة. الساعة. نعم، أحسنت. أخذنا الساعة أيضا، وكيف ننظر إلى الساعة. كيف ننظر إلى الساعة. ما معنى ننظر؟ كيف ننظر؟ نظر ينظر. ما معنى نظر؟ Umatud. كيف ننظر إلى الساعة وكيف نقولها. نعم. جيد. واليوم ننتقل أو نشرع في بحث جديد. نشرع. ما معنى نشرع؟ نشرع أي بمعنى نبدأ. Start kitaniyu في بحث جديد، ألا وهو التعارف. التعارف. بحثنا اليوم بعنوان التعارف. التعارف. ما معنى التعارف؟ التعارف بمعنى pagkila-kila. يعني كيف نتعارف مع بعض؟ كيف نتعارف مع بعض؟ ما معنى مع بعض؟ Each other. Each other. كيف نتعارف؟ نعم. جيد. إذن التعارف معناه pagkila-kila. لكن قبل أن نشرع، ما معنى نشرع؟ Start. قبل أن نشرع في هذا البحث، أريد أن أسأل إحداكن على سؤال وتجيبني. جيد؟ سؤال بسيط من أجل التدريب. ما معنى التدريب؟ Exercise. نعم، من أجل التدريب. جيد. يا عائشة، لماذا تأخرت؟ لماذا تأخرت؟ لا تدرين؟ هل فهمت السؤال؟ هل فهمت السؤال؟ أنت، لماذا تأخرت؟ أنا أسألك، ما السبب؟ ذهبت إلى PCC. طيب، لماذا؟ لماذا تأخرت؟ نعم. لا أحد يتكلم إلا بالعربية. سنبدأ في هذا الشهر. نعم. أجيبيني يا عائشة. لماذا تأخرت إذن؟ صليت متأخرة، لذلك تأخرت عن المجيء. That's why تأخرت عن المجيء. Na-late aku ha pagdatung. اجلس. وأنت لماذا؟ أين كنت؟ أين كنت؟ نعم. ذهبنا في ال PCC. إلى ال PCC. ذهبت إلى PCC؟ لماذا؟ ماذا هناك في PCC؟ يوجد. ماذا يوجد هناك؟ Competition؟ مسابقة؟ نعم. مسابقة في قراءة القرآن. نعم. ما نوع القراءة؟ هم الذين يقرؤون، ما نوع قراءتهم؟ ما نوع قراءتهم؟ قراءة مرتلة بالترتيل، ولا قراءة بالحدر، ولا قراءة؟ نعم، عليكم السلام ورحمة الله وبركاته. قراءة لغوية. هل أعجبك هذا يا حبيبة؟ هل أعجبك؟ هل أعجبك القراءة؟ قراءتهم؟ هل أعجبك يعني، do you like the recitation? نعم. Way mag-British na rin. Okay. نعم. ها؟ نعم. أعجبك؟ لكن أنا أفيدكم علما. أفيدكم علما. ما معنى أفيدكم علما؟ Dihilan ta kamu faida ilm حول هذه القراءة بالألحان المطربة. هذه القراءة بالألحان المطربة. Mimbassahan biha ini with lahan. ما معنى لحن؟ Tune المطربة amu in يجعلك تطرب. يجعلك maglinggu-linggu. أولا، العلماء في هذه القراءة قد اختلفوا اختلافا كبيرا. اختلفوا اختلافا كبيرا. ما حكم هذه القراءة؟ القراءة الملحونة بالألحان المطربة، أقصد. Min pagbasa maglugu'-lugu', magpasubra na makakuan. ذهب كثير من القراء، قراء العالم الإسلامي. Kamatauran qurra, ما معنى القراء؟ Pagbasa Qur'an. Amu in manga kanakuraan ha pagbasa Qur'an, ذهبوا أكثرهم. Amu in kamatauran dayn kanila, أكثرهم قالوا بأن هذه القراءة مكروهة. مفهوم؟ قراءة مثل هذه ماذا قالوا؟ مكروه. ومن أراد أن يستفيد، من يريد أن يستفيد كما فائدة، فعليه بالكتاب البيان. اسم الكتاب البيان في كذا وكذا. نعم. أو في حكم قراءة القرآن بالألحان. هكذا اسم الكتاب. هذا الكتاب البيان ذكر أو ذكرت فيه أقوال القراء. ما معنى ذكرت؟ Nasabbut dayn duun ha kitab yaun أقوال القراء في حكم هذه القراءة. وأكثرهم كما قلت قالوا أن هذه القراءة مكروهة. منهم الإمام أحمد بن حنبل رحمه الله تعالى وغير ذلك. وهذا في الرجال، فما بالكم للنساء؟ Yadtu in hukum nila makruh للرجال. فما بالكم للنساء؟ Biya' diin na bang babai? جيد. فلا نجعل القرآن غرضا. Bukun in Qur'an hinangun ta sadja pagpupun Islam Allah. Labi luba na ha manga bihan, القرآن أنزل من أجل أن نسعد نحن. Supaya kitaniyu magpaid. هو شرع. In siya sara', in siya padduman, in siya panita', in siya katan, bukun siya hinangun supaya kaw maglinggu-linggu na. Khassatan apabila makaguwa' na kaw dayn ha aturan sin pagbasa Qur'an, in duwa harakat hinangun mu manga unu. فانتبهوا على هذا. So, ikamu careful ha manga hinang pangadjian niyu, supaya kitaniyu di' amu in masakit. Na, manga sumuhan niyu manga kaguruhan, in hukuman sin bihan. Wallahu ta'ala a'lam. Bang kaku', أنا أميل إلى هذا. Bang kaku', paramaran ku, bihadtu in kasannangan sin pangatayan ku in basahan bihan, wallahu ta'ala a'lam, غير جائزة. Di' makajari. Labi luba na bang babai. Kasumulan pa isab magdurung. Allahu Akbar. طيب. من أيضا ذهبت إلى هناك؟ أنتن هناك. لماذا تأخرتن؟ ما اسمك أنت؟ هذه. ما اسمك؟ شريفة. شريفة ماذا؟ شريفة ماذا؟ ما اسم أبيك يا بنت؟ ما اسم أبيك؟ ما اسم أبيك؟ ها؟ ناصر؟ وأمك؟ ها؟ ناشر أبوك وناشرة أمك وجدتك ناشرات؟ لا حول ولا قوة إلا بالله. نعم. إذن أنت شريفة بنت ناصر. بنت ناصر؟ جيد. لا تستحي. ما معنى لا تستحي؟ ما الصحيح؟ Don't be shy. Don't get shy. Don't be shy. Don't be shy. تعلمون ما معنى shy في اللغة العربية؟ T. Don't get shy، أي لا تأخذ T. كلاهما صحيح. Sibu' da correct da kamu. Don't be shy, ayaw kaw maluman. Don't get shy, ayaw kaw kuma. جيد. هذا في اللغة العربية. اليوم ننتقل. أنت كيف حالك؟ ها؟ هذه ما شاء الله تستحق المكافأة. هذه الطالبة المجتهدة. ما معنى المجتهدة؟ Tuyu'. نعم، جاءت في وقت مبكر إلى هنا. جاءت في الساعة 2. هذه جاءت مبكرة. تستحق. ما معنى تستحق؟ تستحق مكافأة. ما معنى تستحق؟ Masipu'? تستحق. She deserve مكافأة. Award. Award. هذا. أما الأخريات الباقيات يا دروس تستحق أو يستحقن العقوبة. ما معنى يستحقن العقوبة؟ Punish. عائشة، هل أنت بخير؟ طيب، ننتقل أو نشرع في درس جديد، ألا وهو التعارف. ما معنى التعارف؟ Kila-kila. Pagkila-kila. كيف نتعارف؟ كيف نتعارف مع بعض؟ نعم. وكيف تجيبين؟ ما معنى تجيبين؟ كيف تجيبين إذا سألك أحد أو إذا سألتك أختك مثلا في الله أو زميلتك؟ ما معنى زميلة؟ Classmate. زميلتك في المدرسة، في المعهد، إذا سألتك عن حالك، كيف تجيبين؟ إذن هذا هو عنوان درسي. هذا هو عنوان درسي. Amu ini in title sin dars natu'. Hada. تفهمون علي؟ تفهمن علي؟ يا بنات. Ka, bukun da masapat, kukuan da bang kaw mamaya'. Tau pa sapat-sapatun. Marayaw na in timing niya. Sabab bukun hat kami nagkikita', sabab sambil ha manga kuwan, masha Allah, manga Davao, mataud in nagkuwan sin pagkuwan, mataud in nagkikita'. Di' na sila makajawab, kamu na in sumambung. Insha Allah ta'ala. Na. طيب. التعارف، التعارف. أولا، في شرعنا يستحب ويسن للمسلم أو للمسلمة إذا لقي أخاه أن يسلم عليه. ما معنى يستحب؟ بروينا. لماذا أنت غاضبة؟ ما معنى غاضبة؟ لا. هذا أحسن جواب. لا أدري. Na, ayaw ku, magtaga mu asu, bukun ku, لا أدري magtuy. Tali, tali na aku, si, ito ba? Bukun magtuy, لا أدري, لا, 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 katan, لا, tali na. Jayyid. Na, wayruun da kabugaan, dili' na aku manga yulug, manga kuwan niya, jawab sa. Na. طيب. إذن، يستحب في الإسلام. ما معنى يستحب؟ واجب. سنة. يستحب في الإسلام إذا لقيت أخاك أو إذا لقيت أختك في الله أن تسلمي عليها أو أن يسلم هو عليك. هذا من السنة. نعم. إذن قبل كل شيء يكون السلام. Arab, السلام قبل الكلام. وليس بحديث، bukun hadith, السلام قبل الكلام. نعم، وليس بحديث، ها؟ أكرر، ليس حديث. Kaibanan manusiya' يجعله حديث. إنما هو قول من الأقوال. إنما هو قول من الأقوال. جيد. إذن، أولا تسلمين على أختك. السلام عليكم ورحمة الله. كيف نسلم؟ السلام عليكم، جائز. ممكن. أو أن تقولين، أو أن تقولي: السلام عليكم ورحمة الله، بزيادة ورحمة الله أيضا جائز. أو أن تقولي: السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، فهذا هو الأفضل. فهذا هو الأفضل. Bang kita sumalam, labi afdal in pataurun ta. Naam. السلام عليكم, makajari da isab. Sa' in labi afdal, السلام عليكم ورحمة الله وبركاته. جيد. حكم إلقاء السلام سنة. حكم إلقاء السلام، ما معنى إلقاء؟ Pagtukbal. حكم إلقاء السلام سنة. وحكم الإجابة، وحكم الإجابة، ما معنى الإجابة؟ Sambag. Pag-answer. وحكم الإجابة عن السلام أو حكم إجابة السلام فرض، واجب. فرض، واجب. In sumambag kaw sin salam, wajib. Naam. In aturan sin pagsalam, in pagsambag sin salam, in sambagun mu, in sasalaman niya labi dayn sin, sambagun mu sin labi dayn ha sasalaman. كيف؟ إذا قالت لك السلام عليكم, ganapan mu, sumambag kaw, وعليكم السلام ورحمة الله. Bang siya imiyan, السلام عليكم ورحمة الله, تقولين وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. جيد؟ Sabab laung sin Rasul sallallahu alayhi wasallam, sabda sin Rasul sallallahu alayhi wasallam hadith, bang kaw imiyan, وعليكم السلام 10 درجة. 10 daraja, 10 pahala. أجر. Bang kaw imiyan, وعليكم السلام ورحمة الله 20. Awn 20 pahala. Bang kaw imiyan, وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته, awn 30. قال الله تعالى: وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها. Parman sin Allah Ta'ala, إذا حييتم، إذا حييتم, apabila kamu saginahun sin tau sin sasalaman, ay salamun kamu sin tau. فحيوا, salaman niyu da isab sila. Ay bima'na sambagan niyu salam, sasalaman nila, sin labi marayaw dayn sin sasalaman nila, atawa bang di' na, أو ردوها, misan da kuman papagsibuun. كيف؟ Bang siya imiyan, السلام عليكم ورحمة الله تعالى وبركاته, complete. Biya' diin pagsambag mu, complete mu na sa. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. Ganapan ta pa ba, ومغفرته ورحمته? Di'. Ayaw na kumakka. Papagsibuun ta na sa. جيد. إذن، أولا نلقي السلام. السلام عليكم ورحمة الله، وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. أولا تسأل عن حاله. ما معنى تسأل عن حاله؟ تسأل، ما معنى تسأل؟ نعم. تسألينه أو تسألينها عن حالها. Asubuhun mu siya sin hal. فتقولين: كيف حالك؟ جيد؟ ننادي فاطمة. السلام. كيف حالك؟ هذا الحرف كاف، حرف كاف. حرف كاف. هكذا. Gantian na, amu na ini, amu ini. كيف حالك؟ هنا عندنا زينب. كيف تجيب زينب؟ الحمد لله، أنا بخير. الحمد لله، أنا بخير. الحمد لله، أنا بخير. جيد. كيف حالك؟ الحمد لله، أنا بخير. طيب، كيف إذا كان المسؤول عنه رجلا ذكر usug؟ كيف نقول؟ كيف حالك؟ كيف إذا كانا اثنين؟ كيف حالكما؟ كيف إذا كانوا كثر؟ متى؟ كيف حالكم؟ كيف إذا كن بنات كثيرات؟ كيف حالكن؟ كيف حالكن؟ جيد؟ طيب. الجواب: الحمد لله، أنا بخير. متكلم، مفرد. طيب، كيف إذا كان جمع؟ نحن بخير. نحن بخير، جمع. الحمد لله, in kami بخير, ha lawm karayawan. هذا معنى بخير. Ha lawm karayawan. نعم. جيد. السؤال الثاني. كيف صحتك؟ كيف صحتك؟ كيف، ما معنى كيف؟ Kaunu? كيف صحتك؟ نعم. كيف صحتك؟ ما معنى صحة؟ الصحة بمعنى health. إذن كيف صحتك ما معنى؟ How's your health? نعم, maunu na in parasahan. فتقول أو تقولين: الحمد لله، أنا في عافية. أنا في عافية. الحمد لله، أنا في عافية. أنا في عافية. ما معنى عافية؟ Good health. Hati niya dayaw sin pamaranan, marayaw in parasahan. عافية. Lappas dayn ha sakit. الناس يقولون، بعض الناس يقولون: الحمد لله حي يرزق. إذا سألته كيف صحته، فيقول لك: الحمد لله حي يرزق. ما معنى هذا حي يرزق؟ Akala pagkarungugan ta TV. Karijikan pakabuhi'? La, hayy, masi-masi buhi'. Yurzaq, pagririjjikian pa. Hayy yurzaq. Alhamdulillah, hayyun yurzaq. Buhi' pa, ririjjikian pa sin atas niya. Bang wayruun na rijiki, mugtu' na in napas niya. Hayy, ما معنى حي؟ Kabuhi'. وبعضهم يقولون: الحمد لله ما زلت على قيد الحياة. الحمد لله ما زلت على قيد الحياة. على قيد الحياة. ما معنى؟ ما زلت على Sa' in manga ini pagjawab bang manga kakilaan mu na tuud, biya' maglangug حي يرزق. ما زلت على قيد الحياة. ما معنى ما زلت على قيد الحياة؟ ما معنى كلمة ما زلت؟ Masi-masi aku. على قيد الحياة, ay masi-masi aku bang manga katu', buhi' pa. Ha lawm palikusan sin kabuhi'. Ay bima'na buhi'. ما زلت على قيد الحياة. نعم. Na bang dayn di katu', asnum maunu na kaw. Yan, laung niya buhi' pa, nagnanapas pa isab. كيف نقول؟ Arab wayruun magiyan biya' magnanapas. Sa' magiyan sila على قيد الحياة. Ha lawm pa sin likusan sin kabuhi'. حي يرزق. Buhi' pa, ririjjikian pa isab sin Tuhan. Na bang dayn di katu' laung nagnanapas-napas pa, laung mu, الحمد لله ما زلت أتنفس. Masi-masi pa aku nagnanapas-napas. ما معنى أتنفس؟ نفس. أتنفس. تنفس يتنفس. أتنفس. Ay, spelling na. Pagkakitaan ku wrong spelling. Ingatan nila in word sa wrong spelling. Na. أتنفس. Alif, ta, nun, fa, sin. Bali sin niyu? Na. لو سمحت يا شيخ، ما معنى كلمة قيد؟ Qaid, ha lawm pa sin qaid, likusan sin kabuhi'. Ay, bima'na, masi-masi pa buhi'. Sin simudin. Jayyid. بعض الناس, kaibanan Arab isab, kabiyaksahan nila bihaun, wayruun na magiyan كيف حالك؟ شو أخبارك؟ شو أخبارك؟ شلونك؟ شو أخبارك؟ شو يعني, in شو, karungugan niyu ammiya, informal. معنى شو, ما, ماذا, unu. ما أخبارك؟ Hati niya, unu na in suysuy kaymu yan? Na tumag kaw, na, unu na in suysuy-suliton yan? شو أخباركم؟ Yan in Arab, ha? شو أخبار؟ ما أخبارك؟ Atawa كيف الأخبار؟ Maunu na laung in habal-habal didtu? كيف الأخبار هناك؟ In شو yadtu ammiya, in sulat, ha? ما الأخبار؟ ما معنى ما الأخبار؟ Unu in suysuy, in khabar bima'na news. In akhbar, plural word sin khabar. In khabar, news. Khabarun. Atawa ما الأخبار, unu in manga suysuy duun, أو كيف الأخبار هناك؟ Unu na in suysuy, maunu in suysuy didtu, كيف الأخبار هناك؟ كيف الأخبار هناك؟ Na bang kaw tiyagan, اتصل بك أخوك مثلا. ما معنى اتصل؟ Timan kaymu. اتصل. Hangkan bang kaw imiyan call me, اتصل بي. اتصل بي. Bang babai laung mu, اتصلي بي في الساعة 8 ليلا. Tagi aku, lisag 8 sin dum. اتصلي. Ha? فعل ماضي اتصل. اتصل. يتصل. Nakatag laung mu اتصل بي أبي. Timag kāku', اتصل بي. Kāku', اتصل بي أبي. Timag kāku' hi ama'. Na bang timag kaniya, اتصل به. Bukun na بي, in بي mari ka. Na. اتصل بي في الساعة 8. Na bang sawpama tiyagan kaw sin bagay mu Arab. Kaw Arab, tiyagan kaw. Maunu na laung in hal didtu kaniyu, ما الأخبار هناك عندكم؟ كيف تجيبين؟ Biya' diin pagjawab mu? Laung ta in hal dayn di kātu' nagbubulu'. Unu in hijawab mu kaniya? Nagbubulu' laung mu. Bukun kaw imiyan, نعم، الحمد لله، هنا بوم، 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 بوم. Laung kaymu in Arab, ha? ما معنى بوم، بوم، بوم؟ كيف تجيب؟ نعم. حرب. حرب bunu'. حرب. حرب bunu'. حاء، راء، باء. تقولين, imiyan kaw, الأخبار عندنا سيئة. Mangi'. سيئة. توجد حرب هنا عندنا. توجد حرب. Simple, tuud Arab, biya' توجد حرب. Awn bunu', توجد حرب. Dan الأخبار عندنا سيئة. ما معنى سيئة؟ Mangi'. توجد، ما معنى توجد؟ توجد حرب. حرب bunu'. يا رب لك الحمد. توجد معناه awn. حرب bunu'. ما جمع حرب؟ ما جمع حرب؟ ها؟ حروب. حروب. تقولين الحروب متتابعة. متتابعة. ما معنى متتابعة؟ Sunud-sunud. In pagbunu', in manga bunu' di mutatabi'ah, nagsusunud-sunud. طيب. إذن أولا ما، كيف حالك؟ ثانيا، كيف صحتك؟ ثالثا، أين تسكن؟ أو أين تسكنين؟ جيد. سأمسح، سأمحو هذه. سأمحو. جيد، كتبتن هذه؟ أو انتهينا في الكتاب. نعم. أين؟ ما معنى أين؟ Where? أين؟ أين تسكنين؟ إذا كانت بنتا أو امرأة، bang babai, تسكنين. إذا كان رجل، أين تسكن؟ أين تسكنين؟ Where do you live? كيف الجواب؟ أسكن في، مثلا، أسكن في سان روكي، فوق الشجر. جيد. وآكل موزا. ما معنى فوق الشجر؟ أو على الشجر؟ Astri. أين تسكنين؟ إذا أسكن في كذا وكذا. ما معنى كذا وكذا؟ Biya' ini, biya' ini. جيد. الجواب إذن أسكن في. أسكن في. نعم. طيب. نسينا الاسم. Ngan. Lupa. كيف نسأل عن الاسم؟ ما اسمك؟ Bukun ما اسمك، ما اسمك. ما اسمك؟ ما معنى ما اسمك؟ What is your name? اسمي. Awn ha Syria, in ngan sin, nakauna pa dayn kamu nangadji'. Awn guru in ngan niya, Tuan Ismi. Shahid na marayaw, Allah Ta'ala. In ngan niya Ismi. Laung siya asmun sin Arab, ما اسمك. Laung niya اسمي، اسمي. اسمي، اسمي. Laung sin Arab, اسمي، اسمي. In ngan mu laung niya Ismi. Pag-ubus laung niya Ismi na isab. Laung niya siya tuud in ngan. Laung niya اسمي، اسمي. Ngan niya. Muka tu na in mapa. اسمي، مثلا، اسمي فاطمة. اسمي فاطمة بنت ناصر. أمي ناصرة وجدي ناصرة. نعم. طيب. اسمي فاطمة بنت كذا. وجدي، ما معنى جد؟ نعم، سنأخذ إن شاء الله تعالى. اسمي فاطمة بنت ناصر. نعم. Ingatan niyu na in manga ama', ina' katan, biya' diin? Biyadiin kita imiyan ama' ku? أبي. Ina' ku? أمي. Aku kusug? جدي. Tuu ku babai? جدة. Jayyid. Pangtungud ku minsan? بنت عمي. Ha? بنت Depend. Anak sin inaun mu. Inaun mu babai. Laung mu, in anak yaun babai, بنت عمتي. In amma, ما معنى عمة? Mother side. Ha? Amma. Mother side. Iban sin am. Khala. Iban sin khal. In amma, auntie dayn kan? Mother side. Dayn ha mother side. Dayn ha mother side. Inaun mu dayn ha mother side. Na. In am, amaun mu dayn ha ina' mu. Mother side. Khala, inaun mu, auntie mu, dayn ha father side. Khal, amaun mu dayn ha father side. Na bang sawpama, pangtungud mu minsan babai, anakun sin taymanghud hi ina' mu, anak sin taymanghud hi ina' mu, imiyan kaw laung mu, بنت عمتي. First cousin. Wayruun na kanila pangtungud makaminsan, pangtungud makaruwa, makatū, biya' tu na sadja. Bukun na kaw imiyan بنت عمتي واحد، بنت عمتي اثنين. La, la, Arab kaw, wayruun. Na, ikatan na biya'. Duwa kita rin maingat magsugsug biya'. Na. Amma, iban sin am. Inaun, auntie, iban sin uncle dayn ha mother side. Khala, iban sin khal, auntie, iban sin uncle dayn ha father side. Na. فتقولين: هذه بنت عمتي، أو هذا ابن خالتي. Depende. Jayyid? Naam. Ammu pa tuwan, ano yan? Ammu? Naam, ammiya. Informal siya. Ammu, ammu, ammu. Hinang na, kalangkan. Naam. Ammiya, ammu. Khaltu. Khala. Khaltu. Naam, ammiya ini katan. Informal biya' ini katan. Jayyid? Naam. Kina? Naam. Ini pag Ini pagtawagun nila sihri. Sa' in labi afdal, in correct tuud, hamay. Hamay. Ipag. Sa' bihaun baliskat, in pag-usal sin Arab in hamay, ugangan. Sa' in correct tuud in hamay, para siya ha ipag. Na. In iras, adil. Adil. Usalun nila biya'. Katan niyu ra in ipag, bang biya' diin? Ini awn taymanghud mu, asawa sin taymanghud mu, atawa bana sin taymanghud mu, ipag mu siya. In iras, bang sawpama kaw magtaymanghud, in bana niyu karuwa mag-iras. Adil. وهذا عديل, iras. Adil. Naam, hamay. Biya' bang sila mag-iyan hamay, ugangan. Sa' in correct tuud laung sin manga ulama, in hamay para siya ha ipag. Amu na sa, amu na niya yaun, hamay. Hamun. Al-hamu hati niya ipag. Na. Jayyid? Na. إذن، ما اسمك؟ اسمي كذا وكذا. ماذا أيضا نتعرف؟ أين تدرسين؟ أين تدرسين؟ نعم. نعم. أين تدرسين؟ Hawnu kaw nag? نعم. قل أدرس في معهد سلامة الإسلام. نعم. لا حول ولا قوة إلا بالله. نعم. تزوجت؟ سؤال أيضا. نعم. هل تزوجت؟ هل تزوجت؟ ما معنى هل تزوجت؟ Are you married? Nakaasawa na kaw? Atawa nakabana na kaw? Babai. هل تزوجت؟ Nakaasawa na kaw? Kaw imiyan, نعم، تزوجت، تزوجت في السنة الماضية. O, laung mu, nakaasawa aku sin last year. نعم. أما إن كان جوابك لا، تقول ليس بعد. ما معنى ليس بعد؟ Not yet. Hati sin not yet, wayruun pa nakabana sa' nagpaplano ra magbana. Hati niya awn pa chance, way pa tuud nahulug dayn ha calendar. Na. Sa' bang sawpama amun wayruun baya' magbana, laung niya لا أتزوج. Na bang sawpama di' mabaya' magbana, di' mabaya' mag-asawa, هذا قد خالف سنة رسول الله, siyulang niya in sunnat sin Rasul sallallahu alayhi wasallam. Na, awn hambuuk dayn babai iyan ku pagbana na kaw, mamul-mul na siya. Sūng pa siya magkatluan na siya labi. Magkatluan tag-unum na. In jawab kāku', di' pa aku laung niya magbana, baby pa. Subhanallah. Baby pa aku. In Arab, in pag-asawa nila babai, 17, 18, 19. Bang lumabi na in babai dayn ha 20, piligru na in hal. Hangkan da maghuru-huru in tubu' nila katan, sabab sin mabata' in babai. Dayn di katu', mag-iskul, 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 maabut na kapatanan pa magkuwan. Kaunitan, magkuwan. Hangkan da bang awn na chance, ayaw kamu tuud magkuwan, pagbana kamu. Bang hikarayaw, insya Allah subhanahu wa ta'ala. نعم. إذن هل تزوجت؟ كم عمرك؟ كم عمرك؟ ما معنى كم؟ Bang kita mag-usal kam, mag-use kita kam, hipagpangasubu pasal sin number. Hati niya, kam, pila. كم عمرك؟ Pila na in umul mu? Bang ha Ammiya in kaf kanila hinangun jim. كم عمرك؟ كم عمرك؟ كم. Hangkan da bang kaw maingat, in kaf hinangun nila jim, biya' sin manga hula', manga Bahrain, manga hula' Kuwait. In kaf kanila hinangun nila jim. كم عمرك؟ كم الشمج؟ Naam, Saudi duwa. Saudi duwa, antara kamu Saudi. Naam. In sila in kaf hinangun jim. Ingatan niyu bang unu in hati sin pag-iyanun nila كم السمج؟ كم, kam. سمج, samak. كم السمج؟ Pila ista'? Pila sin ista'? Bang kamu in makakuan na, bukun da sa, awn waktu in Ammiya, bukun da siya kuan. Bukun da tuud amu in Malayu. جيد. إذن كم عمرك؟ كم عمركم؟ ما جمع عمر؟ أعمار. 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 Jama' sin umur. In umur umul. كم عمرك؟ Pila in umul mu? تقولين, in jawab mu, عمري كم؟ عمري 20. In umul ku 20. 20 زائد 10. ما معنى 20 زائد 10؟ 20. 20 plus 10? 30. نعم. جيد. زائد 20. عمري 20، أو عمري 30، أو عمري 39. نعم. أنت يا جهاد، كم عمرك؟ عمري 10. 18. 18. الله أكبر. نعم، أنت حبيبة، كم عمرك؟ عمري 20. 20. أنت أكبر مني بسنة. أنت أكبر مني بسنة. نعم، مزح فقط. ما معنى مزح؟ Joke. Na makapas. Makapas. جيد. ماذا أيضا؟ هل تزوجت؟ هل عندك أولاد؟ معنى هل عندك؟ Awn. Memorize niyu yan, ha, daran pagkakuanan. هل عندك؟ Do you have? هل عندك أولاد؟ أو هل عندك أولاد؟ You have children. Do you have children? أولاد؟ هل عندك أولاد؟ هل عندك أو عندك ممكن أولاد؟ كيف تقولين إذا كان أولادك كلهم بنات؟ Biya' diin bang in anak mu katan babai, كيف تجيبين؟ قل نعم، عندي بنات. نعم. أولادي كلهم بنات. In manga anak ku katan sila بنات. ما معنى بنات؟ ما جمع بنات؟ ما جمع بنات؟ ما مفرد بنات؟ بنت. جيد. وماذا أيضا؟ سؤال تعرف. لي, no? Bang kunu', ya, لي. لي بنات, bukun عندي ini. Ha? لي, laung niya, لي بنات. Ya, لي, no, sa. لي, pakusan na isa. I have. نعم. لي أصدقاء من السعودية. لي أصدقاء, I have friends from Saudi Arabia. نعم، makajari sa. لي كذا. لي بنات، 10 بنات. أو لي 10 بنات. أو لي 10 بنات. نعم. أو 10 بنات. Ini basic, basic na. Nandun na kamu ha. هل عندك، عندي. Ayaw niyu tuud kalupahi in عندي iban sin ku. Tuman niyu in exam niyu, essay. Ikaw makasulat marayaw. Jayyid. Isab magligaw muna in kabayaan ku. Pasal bang magligaw na in bata', alamat na sin awn na sumu niya. Bang magligaw pa balik, jawaban taman, bang siya magligaw pa balik. جيد؟ نعم. أين درست سابقا؟ ما معنى سابقا؟ Before. أين درست سابقا؟ Hawnu kaw bakas nakapangadji'? أين درست سابقا؟ سابقا. نعم. ماذا أيضا؟ Unu na man in pagpangasubu? ما اسم أبيك؟ Hisiyu in ngan sin ama' mu? ما اسم أمك؟ أو ما اسم أمك؟ نعم. جيد. طيب. ما رقم جوالك؟ حبيبة، ما رقم جوالك؟ 0. 0. 09. 09. 090 5. Bukun 0. Mahinang 0. 0. 0 9 0. 0 9 0. 5 1 3 5, ay, 3 5 5 6. ما معنى جوال؟ Cellphone. نعم. جهاد، ما رقم جوالك يا جهاد؟ 0 9 1 1. 6. 1. ليس 1. 1. 1. 1. هل أنت TM ولا Globe؟ TM. Ito ada ba? TM. Globe. Iban sin TM. نعم. 0 9. 0 9 0 1 6 9 9 9 8. 9 katan. Hinang-hinang na yan. 8. 9 9 katan yan. نعم. 8 6 9 8. نعم. جيد. في عندكم سؤال؟ هل عندكم سؤال؟ في الخلف، بنات في الخلف. Wayruun suwara niyu. Subay kamu maglamud ha pagpaliyu-paliyu bichara supaya umarin bila. Bang mabugat naman, subay na karisan. في عندكم سؤال؟ Wayruun? نعم. عائشة، عندك سؤال؟ هل تفهمين الدرس؟ فهمت الدرس يا عائشة؟ فهمت الدرس؟ نعم. من منكن لم تفهم الدرس؟ في عندكم سؤال، كلمات لا تعلمون معناها؟ ما معناه؟ ما معناه؟ كلمة عديل. عديل؟ نعم. الذي في السبورة. عديل. عديل. عديل ليس معناه ليس جيد. عديل. عديل iras. هذا عديلي. هذه عديلة. عديل. In pag-use bihaun, in ipag-sihr. In ugangan, حماي. هذا حماي. Ugangan. Bang ugangan babai, هذه حماتي. Sa' in korekto in حماي, ipag. الحم الموت. جيد. في أيضا سؤال؟ سألوني. ما معنى، ano yung maksud mo? بالعربية. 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 ماذا؟ Ano yung maksud mo? ما قصدك؟ ما قصدك؟ Unu in maksud mu? أو ماذا تقصد؟ ماذا تقصد verb. Unu in miyaksud mu? ما قصدك؟ Unu in maksud mu? ما قصدك؟ Kamadaranan pag-usalun nila ما قصدك. Unu in maksud mu? تقول قصدي أريد أن أستدين منك مال. In maksud ku, mabaya' aku mamus, أستدين, mamus mangutang kaymu sin. أستدين. أستدين. استدان يستدين. استدان. فعل ماضي. يستدين فعل مضارع. استدانت مني فاطمة 3 بيسو. Nakabus kāku' hi Fatima 3 بيزو. في العربية ما في باء، wayruun pa nila. In P kanila hinangun nila B. Mami sila manga Pepsi, Bibsi. Bibsi. Naam, in peso kanila biso. Pleased to meet. I am pleased to meet you. أنا مسرور بلقائك. أنا مسرور بلقائك. مسرور، ما معنى مسرور؟ Pleased. Hati niya makug landu' sin tiyagbak ta kaw. أنا مسرور بلقائك. أنا مسرور. مسرور. Bang babai, أنا مسرورة. Ha? Bang babai. أنا مسرورة بلقائك. بلقائك. Kaibanan mag-iyan, فرصة، فرصة سعيدة. Sila magbutas na, فرصة سعيدة. عفوا، فرصة سعيدة. Hati niya, fursa, hati niya chance, malingkat chance in nakapagkita' kita. Hati niya chance, malingkat in nakapagbak kita. فرصة سعيدة. Sila mag-ig na, ما شاء الله، الحمد لله، أشكر الله، هذه فرصة سعيدة. Unu in فرصة سعيدة? Hati niya chance, malingkat sin nakapag-meeting-meeting kita. فرصة سعيدة. فرصة سعيدة. فرصة سعيدة. فرصة، فرصة سعيدة. جيد، في سؤال أيضا؟ ما شاء الله، الله أكبر. كيف تقول في العربية biskay na kaw, ma-late na kita? Usug, babai. أسرع. Biskay. أسرع، سنتأخر. Biskay na kaw, سنتأخر. We are going to, atawa kan سنتأخر, ma-late na kita. أسرع, biskay kaw, bang babai أسرعي, أسرعي. فعل أمر, command. Ampa in pagiyanun nila بسرعة, hati niya bukun yan kuwan, bukun siya verb. In verb, أسرعي. ما معنى أسرعي? Biskay kaw, bang babai, ha? أسرعي. أو بسرعة. سنتأخر. نتأخر. Sa in sin ini, we are going, ha? Mag-meaning siya kuwan. Future. سنتأخر. سنتأخر. بسرعة، سنتأخر عن الدرس. Ma-late na kita dayn ha pag-lecture. سنتأخر. أسرع. أسرع وأسرعي. أنا لا أفهم. لا أفهم عليك. فعل الماضي sin أسرع. لا أفهم عليك. نعم. سمحا. لو سمحت يا شيخ، ما فعل ماضي لكلمة أسرع؟ أسرع، يسرع، أسرع. الآن فهمت. أسرع، يسرع، أسرع. جيد. نعم. في الدرس القادم سنبدأ في مشروع. ما معنى مشروع؟ مشروع جديد. هنا في القاعة هذه. ألا وهو مشروعنا، project natu' in plan natu' susungun, لا نتكلم إلا بالعربية. قدر الإمكان nakakaus-kausan. بفضل الله. إن شاء الله. إن شاء الله. احسبوا هذه عبادة. In pagtuyu' niyu yan ibadah. In tiyap-tiyap kalima bungatun niyu mabugat na kuman ha dila' niyu, awn pahala' niyu, insya Allah subhanahu wa ta'ala. Amu yan in piyagbiddaan sin pagmadrasa iban sin pag-iskul, insya Allah. إنما الأعمال بالنيات. Jayyid, ayaw maluman. Di' magmumpaat in luman. نعم. يوجد سؤال؟ في عندكم سؤال؟ اسأل. أو كلمة لا تفهمونها أو لا تفهمنها معناها، لا تفهمن معناها، سلوني أو سلنني. بعد الظهر لا يوجد درس عندنا في المعهد. بعد الظهر. ها؟ يوجد درس؟ نعم، الحصة الأولى فقط. الحصة الأولى. حصة، first subject. الحصة الأولى. حاء صاد تاء. الحصة. الحصة الأولى يكون الدرس، أو كان الدرس فقط في الحصة الأولى. الحصة. الحصة الأولى، period ba ini? Second period، الحصة الثانية، الحصة الثالثة، الحصة الرابعة. يا شيخ، ما جمع؟ الحصص. الحصص. على وزن القصة والقصص. حصة، حصص. لا يوجد ألف يا شيخ. أين؟ لا يوجد الحصة. همزة التي في كلمة حصص. لا، الحصص. حاء صاد صاد. حصص. يا رب لك الحمد. أنا عندي درس بعد المغرب، لكن صحتي غير جيدة. سبحان الله. في سؤال؟ نعم. اسألي. اسألي. ما معنى في لغتنا قلا قلا سرى جبلا؟ ها؟ قلا قلا سرى جبلا. هذه لغة ملوية. قلا قلا سرى جنبجا. سرى جبلا. سرى جبلا. سرى جبلا. هذا ملوي. قلا قلا. Awn na kay ilmu' yan. Almanisa. Jumlah ni jihad, ano, eh? Yan ang niya pa vocabulary. Eh, musulat, ha? Kung bahasa Arabic ka pangadjian. جيد، في سؤال؟ إذا ما في سؤال، الوقت قد انتهى، قد انتهى. أصبح الوقت، صار الوقت الساعة 5:50. إلا 10. ما معنى إلا 10؟ 10 minutes to 6. فإذا عندكم سؤال فاسألوني. إن لم يكن سؤال، لا يوجد سؤال، فقوموا رحمكم الله. بسم الله.